ڪاش دنيا ۾ ڪو اهڙو جل هجي ها، جنهن سان منهنجا گناهه ڌوپي سگهن ها، ته جيئن مون کي پنهنجا گناهه ڌوئڻ لاء پنهنجي رت ۽ آڙاهه جي ضرورت نه رهي ها. منهنجي جسماني بناوٽ ۾ گناهه پيوست آهن. جڏهن مان ستن ڪپڙن ۾ لڪائڻ باوجود پنهنجون ڇاتيون تنهنجي نظرن کان ڍڪي ناهيان سگهندي، تڏهن پاڻ کي ڏاڍو بيوس محسوس ڪندي آهيان ۽ مان پنهنجون ٻانهون زنجير جيئن وڪوڙي تنهنجي نظرن کان پاڻ ڍڪيندي آهيان. سوچيندي آهيان ته منهنجو وجود منهنجو گناهه آهي. مان پاپڻ آهيان. تنهنجي عزت ۽ غيرت جو طوق منهنجي قبر تائين مون سان گڏ هلندو آهي. توڙي جو مان ان کي سموري حياتي گهلي گهلي بي حال ٿي ويندي آهيان. تون ئي ٻڌاء مان ڪيئن ثابت ڪيان مان به انسان آهيان. مون کان هاڻي تنهنجي عزتن جو طوق نه ٿو کڄي. مون کان هاڻي تنهنجي غيرت جو طوق نه ٿو کڄي. مون کان هاڻي غلامي نه ٿي گهلجي. مان هاڻي ٿڪجي پئي آهيان. مان هاڻي ٿڪجي پئي آهيان.